جيترو سڪون سان رهڻ چاهيو ٿا نه ته ٻه ڳالهيون ياد رکجو، سڪون وڏو ملندو. سڪون وڏو ملندو. هڪڙو سڪون انهن جي تباهه انهن جو تباهه هوندو آهي جيڪي غلط رستي تي هوندا آهن. پوء الله پاڪ انهن کان سڪون کسي ڇڏيندو آهي. پوء هو الله جي حڪمت کي نٿا سمجهي سگهن. اهي انسان رب پاڪ جي حڪمت کي نٿا سمجهي سگهن ته منهنجو سڪون ڇو تباهه آهي، منهنجو ڪهڙي ڳالهه جي وجهه سان آهي، مان ڪهڙي حرڪت ڪئي آهي، مان ڪهڙو گناهه ڪيو آهي. اهي انسان پاڻ سوچيندو ناهي. بس رڳو اها ئي صدا هڻندو آهي ته يار مان پريشان آهيان، بيچين آهيان. ڏس نه الله پاڪ ٿو چئي ته جيڪو انسان مايوس ٿيندو ان جي مٿئون من اڃا من تڪليف وڌندي ويندي، وڌندي ويندي، وڌندي ويندي، وڌندي ويندي. ڇو؟ مايوسي الله کي پسند نه آهي. مايوسي الله کي پسند نه آهي. تنهنجي آڏو هل ٺيڪ آ مان آهيان ڊيلي توسان من منهن خراب ڪري تنهنجي آڏو ويهان، مان من هڪڙو پريشان ٿي تنهنجي آڏو ويهان، آخر تون ڇا سوچيندين؟ آخر ڇا سوچيندين؟ تون مون کان ڪنارو ڪري ويندين، تون هلي ويندين. ڇا چوندين؟ ته ڀيڻا جڏهن ڏسيس ته پريشان لڳو پيو آهي، جڏهن ڏسيس ته منهن خراب لڳو پيو اٿس. اسان کي پنهنجي پريشاني، هي وري پنهنجي شڪل پريشاني وري اسان جي آڏو ٿو کڻي اچي. تون ائين چوندين نه؟ ته اهو خالق اڪبر رب ذوالجلال والاڪرام مايوس انسان کي ڪيئن پنهنجو ڪندو؟ نه ڪندو. نه ڪندو. ڇو؟ هڪ غلطي تسليم ڪري نه الله جي آڏو ته مان ڪهڙي ڳالهه ۾ غلط آهيان جا مان الله جي عبادت نه ٿو ڪيان، مان نماز نه ٿو پڙهان، جا مان ڪلسا گهر ڏي پنهنجي زبان گهٽ وڌ گهٽيا قسم جي ٿو استعمال ڪيان، جا دوستن سان خراب ٿو ڳالهايان، جا مان غار وات ۾ وڌي آ، ڪنهن جي وجهه سان منهنجو سڪون تباهه آهي، پريشاني تباهه آهي، اها پاڻ مان چڪ ڪڍو نه. چڪ ڪڍو نه منهنجا سهڻا. هن مهل تون پريشاني ۾ آن، اذيت ۾ آن، سڪون ڪونهي ڪو، بيچيني آ، ڇا وجه آهي؟ هل ٺيڪ آ، اڄڪلهه چوندا آهن اسان جي محبت محبت، توهان هوس جا پوڄاري آهيو، محبت کي بدنام ڪري ويٺا آهيو. هوس جا پوڄاري آهيو، هوس جا. منهنجو لفظ ياد رکجو، جيڪو انسان پنهنجي حسن جي نمائش ڪري نه، چاهي عورت هجي چاهي مرد هجي، جيڪو انسان پنهنجي حسن جي نمائش ڪري نه، معنيٰ هن هن کي پنهنجو حسن ڏيکاريندو وتي نه، اهو ڪڏهن به ڪنهن جو نه ٿيندو. مون کي الله پاڪ جو قسم آ، الله مون کي ڪنو موت ڏي مان غلط ڳالهه ڪيان، اهو انسان پوء عورت هجيو چاهي مرد هجيو، جيڪو پنهنجي حسن جي نمائش ڪري، هتي هتي پاڻ کي سهڻو رکندو وتي، اهو ڪڏهن به ڪنهن جو نه ٿيندو. مان ته اهو چوندومانء ته ان سان توهان نڪاح به نه ڪجو عورت سان. ڇو ڪڏهن نه ٿيندي تنهنجي. جيڪا پنهنجي حسن جي نمائش هتي هتي رکندي ٿي وتي، اها تنهنجي ڪاڏهون ٿيندي؟ ڪڏهن به نه ٿيندئي، ڪيڏو به تون غيرت وارو سمجهه، پر ياد رکجانء، اهي پنهنجا رنگ ڏيکاريندا اٿئي نه، ته پوء توکي به جهڪائي وجهندئي. ان حسن جي ڪڍ نه لڳو، ذليل ۽ خوار ٿيندو، تڙپندو، اذيتن ۾ هوندو، پريشان هوندو، تان رستو اهو پڪڙيو جيڪو رب پاڪ قرآن ۾ ٿو فرمائي. الله کي هر وقت نماز کان ڏس نماز کان بعد ۾ دعا گهرن، رب کي چوندا ڪيو ته يا الله اهدنا الصراط المستقيم. ڇا؟ اهدنا الصراط المستقيم. منهنجا الله اسان کي اهدنا الصراط المستقيم واري رستي تي هلاء، سڌي رستي تي هلاء. الله رب ذوالجلال والاڪرام کان پنهنجي غلطين جي معافي وٺو، وڃو الله جي دربار ۾ جهڪو، يا رب العالمين مان خطا گار آهيان، مان گناهه گار آهيان، مون کان غلطي ٿي وئي ٿي مون کي معافي ڏي، مون کان غلطي ٿي وئي ٿي مون کي معافي ڏي، مان هاڻي تنهنجي نماز پڙهندم، عبادت ڪندم، مان توسان ياري رکندم، باقي دنيا ۾ رڳو ڌوڪو آهي. ياد رکو. سڪون الله پاڪ وٽ هوندو آهي. رب پاڪ جنهن کان سڪون کسيندو آهي نه ته سمجهه ته تون غلط رستي تي ٿو هلين. رات جي بيچيني هجئي نه سمجهه تو هڪ وڏو گناهه ڪيو آهي. پوء وري توهان چوندا اسان جي مٿون آزمائش آهي. آزمائش. رب پاڪ جنهن کي آزمائش ڏيندو آهي نه ته ان جي ننڊ حرام نه ڪندو آهي. ڇا؟ رب پاڪ جنهن کي آزمائش ڏيندو آهي نه ته ان جي ننڊ حرام نه ڪندو آهي. ياد رکجانء، الله جي آزمائش ۾ ڏينهن رات جو فرق آ. رب جي آزمائش جي خبر رکندي اٿئي نه ته الله پاڪ پنهنجي قريب ڇڪيندو آ. توکي انتظار هوندو آ ته آذان ملي ته مان نماز تي وڃان. اها الله جي آزمائش آ. اهو الله توکي اشارو ٿو ڏي تون مون ڏي اچ. تون مون ڏي اچ. خدا جو قسم رب جي حڪمت کي سمجهو، رب جي قوت کي سمجهو، توهان پريشان ئي نه ٿيندو ۽ ياد رکو. جيڪي توهان وٽ چانهه پيئڻ اچن ٿا نه، بوتل پيئڻ، پوء دڪان تي هجو چاهي گهر ڏي هجو، انهن کي چانهه پيئاريندا ڪيو، انهن کي گهڻو ڳالهائڻ جو موقعو نه ڏيندا ڪيو. ڇو؟ اهي ويچارا چانهه پيئڻ ايندا آهن، توهان وٽ بوتل پيئڻ ايندا آهن نه ته ان جي پرائيز توهان وٽ چڪائي ويندا آهن. ڪيئن چڪائيندا آهن؟ هن هن جي غيبت ڪندا آهن، هن هن جي گلا ڪري توهان کي ٻڌائيندا آهن. پوء ان ۾ ڇا آهي؟ رب پاڪ کي به ناراض ڪيئي، پنهنجي مٿون جيڪي رحمتيون وسنديون پيون اهي به رڪجي ويئي، پوء ان ۾ توکي ڇا ٿيندو؟ پريشاني، گهر ۾ گهپي، ڪروڌ. تڪليفيون، اذيتيون، گهر ۾ ڪنهن جي منهن تي ٻاران ٿا وڄن، ڪنهن جي منهن تي ايمبولوسي جي بتي لڳي پئي آهي، ڪنهن جي منهن تي ڏس شيشو ڀڳل پيو آهي، هر ڪنهن جا منهن پنهنجي پنهنجي رنگن ۾ هوندئي. ڇو؟ اها غيبت ۽ گلا جي ڪري اٿو. خدارا خدا جي واسطي نه ڪنهن جي غيبت ڪيو نه ڪنهن جي غيبت ٻڌو. اهي چانهه پيئڻ وارا توهان وٽ ايندا ته آهن، اهي رڳو اشارو ڏيندوس نه هنن کي ته توهان کي ان جي ايتري برائي ڪري ٻڌائيندا جيترو ويچارو اهو هوندو ناهي. الله توهان کي سلامت شاد آباد رکندو. منهنجي لفظن ۾ اگر توهان جي دل ڏکي آهي نه هي هي.